وعلى آله وصحبه أجمعين. أما بعد، مرچی انشاءاللہ مئے شمئے درس بلوغ المرام ءَ چہ ہما حدیث مختلف ایں، چونکہ وقت کم ایں، تو آئی ءَ ما نبی صلی اللہ علیہ وسلم ءِ پورے حج طریقہ ما بیان کنیں، تاکہ مسلمان بزانت کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ حج اچتو بتا۔ اور اے حج قصہ واجہ چہ شروع ءَ مدینہ ءَ بگر تاں کہ حج ءَ واجہ چی چی کتا، اے درستیں چیز صحابہ کرام ءَ یاد کتگ انت و مارا رسینتگ انت۔ تو حج مارا شر معلوم ایں کہ آ 10 ہجری ءَ بیتگ۔ 10 ہجری ءَ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ حج کتگ اور ایشی ءَ گوشاں حجۃ الوداع۔ ایشی ءَ چہ پیسر ما ہمے چیز ءَ پشدری ءَ پدر ءَ بیان کنیں کہ اے ہما وہد ایں، 10 ہجری، ہجرت ءِ لڈ ءِ 10می سال، کہ اے ٹیم ءَ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ جنگ و جہاد ءَ ہلاس تنت، یعنی آخری غزوہ کہ واجہ استا غزوہ تبوک ءَ سالے پیسر واجہ کتگا، اور پدا دین اسلام شنگ بتگا باز۔ جزیرہ عرب ءَ چہ ڈن واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ دگہ بادشاہانی سرا بازیں خط و کتابت و نبشتہ راہ دات، انچو کہ تاریخ ءَ زانیں ما شما ادرو۔ اور ہمے پیما سالے اچ پیسر وفدانی آیگ، دین اسلام توکا داخل بیگ، فوج در فوج مردم درو اسلام توکا اتکاں۔ و چاہی اچ پیسر 9 ہجری ءَ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ واجہ ابوبکر راہ دا، 9 ہجری ءَ چونکہ جہاد چہ حج کہ فرض بیتا، واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ واجہ ابوبکر ءَ راہ دا، حج سربراہ کت اور حجش کت آہاں، اور ہمودا چاہی روگا پد سورہ توبہ نازل بیت۔ اللہ تعالی ءَ مشرکین ءَ براءت اظہار کت اور واجہ علی رضی اللہ تعالی عنہ راہ دا کہ تو واجہ ابوبکر ءَ بگوش کہ اعلان بکاں اے حج ءَ 9 ہجری ءَ کہ مرچیگا چہ بعد مشرک اور شرکی گرچی کہ استاں کافر آ ادا طواف کت نہ کناں۔ دین اسلام ءِ برز و بالا بیت، آئی توار توحید ءِ ہر نیمگا دین شنگ بیت۔ تو اے سال گوست و نی 10می سال اتک ہجرت ءِ۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم، اللہ رب العالمین حکمت ءَ چہ اللہ تعالی واجہ اجازت دات حج کنگے۔ تو یک بلاہیں عظیمیں، یعنی وہدے ءَ، پرچے کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم حج ءَ گون ایں۔ بلے اے 10می سال ءَ ہجرت ءَ دگہ بازیں پیسر ہم واقعہ بیتگ، دگہ بازیں تاریخی، مثلاً ہمے سال ءَ واجہ ابو موسیٰ اشعری اور واجہ معاذ رضی اللہ تعالی عنہ واجہ یمن ءَ راہ داتا۔ رمضان ماہ ءَ، 10می سال ہجرت ءَ، حج ءَ چہ پیسر واجہ یمن ءَ راہ داتا۔ اور پدا واجہ علی رضی اللہ تعالی عنہ، خالد بن ولید، اے ہم یمن ءَ راہ داتا۔ اور اے رمضان ءَ اور ہمے سال ءَ چہ ہچ پیسر کم کیا شے واجہ ءِ چک ابراہیم علیہ الصلوۃ والسلام ءَ وفات بیت۔ ابراہیم رضی اللہ عنہ و ارضا ءَ وفات بیت، کسانیں چکیا۔ اور دگہ وفود ہم اتکاں مسلمان بیتاں۔ اور آخری وفد آن توکا یکے حضرموت وفد ءَ کہ وائل بن حجر رضی اللہ تعالی عنہ گون ات و آ یک سردارانی یک بلائیں مردمے ءَ چکا اور آتک دین اسلام سکگ واسطہ۔ ہمے ڈولا دین اسلام یعنی باز شنگ ات۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ ہجرت ءِ 10می سال ءَ ذوالحجہ ماہ، ہمے ماہ کہ ہنی، ذوالقعدہ ماہ، ہمے ماہ کہ ہنی روگا ایں، یعنی حج ماہ دنگا پر نہ ایں، ذوالقعدہ ماہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ اعلان کو کہ ما کہ استے اے سال ءَ حج ءَ درکایاں اور ہر کس کہ استے ہمراہ بی بیت۔ گڑا صحابہ کرام تو زانے کہ اے اعلان اور اے گپ، اے نبی صلی اللہ علیہ وسلم ہمراہی اور مسلمانانی واجہ ہمراہی اور حج کنگ، حج ادا کنگ، حج احکامانی سکگ، اے چہ 1000 خطبہ و 1000 درسا چہ گیشتر ہنگا فائدہ مندتر کہ پرچی واجہ رسول صلی اللہ علیہ وسلم جند گون ایں، پدا سفر ایں، پدا حج ایں، پدا احکام ایں، اے درستیں چیزاں واجہ وت کہ استیں تفصیل بیان کا۔ چمو واسطہ جابر رضی اللہ تعالی عنہ حدیث مطابقہ اوشیت کہ یعنی ما کس پش نہ کا، ہرچی کہ اتک کت حجا آ درو کہ استیں سر گپتاں واجہ رسول صلی اللہ علیہ وسلم ہمراہیا۔ گڑا اللہ رب نبی صلی اللہ علیہ وسلم ہجرت دہمی سال ءَ ہمے ماہ کہ انی روگ آئیں، مرچی 24 تاریخ ایں ذوالقعدہ ءِ، واجہ کہ استیں 25 تاریخ ءَ، یعنی ذوالقعدہ ءِ 25 تاریخ بیت اور شنبہ روچ ءَ واجہ رسول صلی اللہ علیہ وسلم چہ مدینہ شریف ءَ واجہ نماز ونت ظہر ءِ چار رکعت اور پدا واجہ در اتک دیم پہ حج واسطہ۔ تو باز، سک باز صحابہ کرام جماعت، انچو کہ واجہ جابر رضی اللہ تعالی عنہ اوشی کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم اے حجا لک مردم یا گیشتر انگا ایوکا مدینہ چہ در اتک، ایوکا مدینہ چہ در اتک۔ لک مردم سک بازیں۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ہمراہیا۔ او واجہ جابر گوشی کہ ما پشتا چارے، دیما، کشا، اے دیما، آ دیما، ہر نیمگا چارے مہلوک ایں۔ ہر نیمگا مہلوک ایں، لہتے سواراں، لہتے پاداناں، ہمے ڈولا جنین، مردین، چوک، درست۔ حتی کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم اے حج کہ استیں واجہ تمامیں لوگی گون اتاں۔ یعنی نوہیں لوگی واجہ اے حجا کہ استیں آ گون اتاں۔ اور مکہ مدینہ چہ لک مردم یا گیشتر انگا در اتک اور دیم پہ حج واسطہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوما آ بیناں کہ آ راہ ہور بیاں بیتاں، آ بیناں کہ مکہ توکا پدا مسلمان تاں، آنی عدد آ بیناں۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم شنبہ روچا ظہر نماز کت اور ظہر نماز پاد چہ مدینہ در اتک دیم پہ مکہ۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم اے حج، حجۃ الوداع ما وہ گوشنے کہ پہ واسطہ کہ واجہ آخری الوداعی حج ات۔ اور شما معلوم ہے کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم حج چنچو کتا، فرض حج، اسلام حج، اسلام کہ فرض کتا، چاہیے چہ بعد واجہ یا حج کتا مدینہ چہ۔ بلے چیزا چہ پیسر ہم واجہ نبی صلی اللہ علیہ وسلم حج کتگ۔ چیزا پیسر ہم واجہ رسول صلی اللہ علیہ وسلم حج کتگ، انچو کہ سنن ابن ماجہ روایت چہ ثابت بی کہ واجہ پیسرا ہمدا مکہ ہوں حج کتگ۔ اور ہنچو کہ ہما بیعت العقبہ بیتا، واجہ منایا بیعت کتا ہما صحابہ، تو ظاہر ہے کہ دائی حج موقع بیتا، واللہ اعلم۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ذوالحلیفہ کہ رسید، ہمدا کہ احرام بنداں، ای میقات ہیں، انچو کہ پیسرا ما درسا بیان کو کہ میقات مقرر ہیں، آ مدینہ میقات چین ذوالحلیفہ ہیں۔ ذوالحلیفہ واجہ کہ ادا رسید عصر نمازا۔ گڑا واجہ کہ استیں دو رکعت نماز ادا مسافری ونت۔ واجہ دو رکعت نماز مسافری ونت۔ چاہیے چہ پاد واجہ رسول صلی اللہ علیہ وسلم گڑا ہمدا شپا داشت۔ یعنی عصر نماز ذوالحلیفہ ونتے، مغرب ونتے، عشاء ونتے، فجر ونتے، اے درستیں نماز واجہ کہ استیں پدا تاں کہ واجہ ظہر ہم ہمدا ونت۔ اے واجہ رسول صلی اللہ علیہ وسلم۔ اے شپا انچو کہ صحیح بخاری حدیث ہیں، واجہ نبی صلی اللہ علیہ وسلم وتی نوہیں لوگیان گوما شت، آہانی ہم بستری کت۔ واجہ نوہیں لوگیان گو ہم بستری کت۔ تو چاہیے چہ بعد وقتی کہ روچ بیت، ظہر نماز چہ پاد واجہ نبی صلی اللہ علیہ وسلم ظہر نماز ونت۔ چاہیے چہ بعد نبی صلی اللہ علیہ وسلم گوشت کہ منا دوشی یکے اتکا، یعنی جبریل امین منا گوشتے کہ ادا اے مبارکیں وادی، وادی عقیق، ہمیں کور، اے مبارکیں کورے، تو لہذا ہمدا نماز بوان اور بگوش کہ ما عمرہ وتی حج توکا ہور کتگوں۔ یعنی واجہ نبی صلی اللہ علیہ وسلم حج چی بیتا؟ حج قارن بیتا۔ قارن معنی ہمشیں کہ واجہ یعنی عمرہ و حج دوئیں یک جاگہ کتگاں۔ عمرہ و حج واجہ دوئیں حج جاگہ کتگاں۔ لہتے انچیں بیتا کہ آہاں ایوکا حج نیت کتا، لہتے بیتا ہشکیں آہاں یا برے عمرہ نیت کتا، پدا حج نیت کتا، بلے واجہ نبی صلی اللہ علیہ وسلم چونکہ قربانی گون ات، چم واسطہ واجہ جند حج چیا قارنا۔ قارن معنی ہمشیں کہ آ عمرہ کا اور عمرہ چہ بعد پدا حج شروع کا، یعنی دوئیں ہوراں۔ عمرہ جدا پدا یعنی حلال نہ بیت۔ عمرہ ہلاس کنگا بعد حلال نہ بی، ہمیں احرام انتہا ہیں تاکہ پدا حج بکاں اور حج ہلاس بی۔ تو واجہ وقتے کہ نی احرام بندگ ٹیم با واجہ رسول صلی اللہ علیہ وسلم غسل کت۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم غسل کو۔ بل چد پیسر واجہ نبی صلی اللہ علیہ وسلم مکہ، مدینہ چہ درائے گایا، یعنی ذکر روچا، اودا ہوں واجہ رسول صلی اللہ علیہ وسلم ہستیں کہ واجہ اودا ہوں کہ ہستیں وتی سر مبارک راست ٹیل جات، یعنی تیاری کت۔ اور ادا ہستیں کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ذوالحلیفہ واجہ جان ششت، غسل کو۔ اے غسل کہ ہستیں بغیر چہ آ غسل جنوبی غسل ہیں کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم جنیناں گوں وپت وابی ہے نا۔ اے غسل چیئے گئے؟ اے احرام غسل ہیں، احرام غسل ہیں۔ غسل کنگا چہ بعد بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا فرمانی کہ من واجہ نبی صلی اللہ علیہ وسلم وشیں بو جت۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم وشیں بو جت۔ تو جان ششت، پدا واجہ وشیں بو جت اور بی بی رضی اللہ تعالی عنہا عائشہ وشیں بو جت، آئی توکا مسک مانا او دگہ، یعنی مختلفیں وشیں بو واجہ جانا مشتی رضی اللہ تعالی عنہا۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم وتی سر کہ ہستیں وتی مید تلبید کتن۔ تلبید ہمشیں کہ ما یک چیزے جننت تاکہ مید شنگ مبا، مید شنگ مبا، چونکہ سفر مزنیں دراجیں تو مید شنگ با انتوکا ہاک و دنز ہنچی چیز روتیں، گڑا لبدا، یعنی واجہ ما بلوچاں کہ استعمال کت دانیچک، بلوچاں دانیچ جتا سرا، یعنی آدم مزنیں مید بیتگاں، آہاں دانیچ جتگاں۔ تو ہمیں ڈولا یہ دانیچ قسم لہتے چیزاں کہ آ ہور کتاں واجہ نبی صلی اللہ علیہ وسلم وتی سر ہم تلبید کو۔ چہ چہ بعد واجہ نبی صلی اللہ علیہ وسلم وتی احرام گورا کتا۔ احرام گورا کتا۔ ہنچو کہ پیسر میں درس گوشت کہ میقات چی کنگی، اے چیز واجہ رسول صلی اللہ علیہ وسلم ادرو، یعنی روایت صحیح ہیں، ثابت ہیں نا، اور صحیح بخاری اور صحیح مسلمہ چہ مدرو اے زرتگا۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم احرام گورا کت۔ احرام چہ بعد واجہ رسول صلی اللہ علیہ وسلم وتی قربانی لوٹائیں، ہما حج قربانی، حج قربانی، یا قربانی عید قربانی، یا کہ حج قربانی، واجہ وتی ہما قربانی لوٹائیں۔ اور آ کہ ہستیں قربانی، یک کہ ہمشیں کہ آئی بندے، یک کہ چینے گورا دا، وہداں چیز بتگاں یا چمپل بتگاں یا کہ دگہ ہنچی چیز بتگاں، آ گورا اتگاں نشانی واسطہ۔ اندر اتگاں نشانی واسطہ کہ اے جانور، اے چیئے گئے، اے حج قربانی۔ اور ہمیں پیما آہانی ہشترے کوہان کہ بتا، برزا آہوں کم کے چکے جتا۔ کارچ سرا کمچو خون در کتگ برتا، اے ہوں نبی صلی اللہ علیہ وسلم کتا۔ پدا واجہ رسول صلی اللہ علیہ وسلم چیا چہ بعد واجہ نبی صلی اللہ علیہ وسلم گڑا چے کو پدا نماز ظہر ونت۔ اے درست ہوبیں واجہ ظہر نماز ہمدا ونت، یعنی ذوالحلیفہ۔ تو ظہر نماز چہ بعد نی واجہ نبی صلی اللہ علیہ وسلم وتی عمرہ مبارک چمسے چمدا شروع کو، یعنی نیت کہ ہستیں شروع کو۔ بعضی روایتانی بارہ، لہتی روایت ہستیں کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ہمدا نماز جاگہ جندا وتی نیت کو۔ لہتی روایت ہستیں کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ہشتر سوار بیگا وتی نیت کو۔ لہتی ہستیں کہ واجہ ہشتر سوار بیت کمو دیما شت، بیدا مقاما اودا نیت کو، یعنی تحلیل گوشت۔ تو اے مختلف روایت ہیں، ہر صحابی کہ ہما ڈول دیتگا واجہ، ہما ڈول وتی مطابقہ کہ ہستیں واجہ صحابہ بیان کتگا۔ چہ اے چہ بعد نبی صلی اللہ علیہ وسلم تلبیہ، لبیک اللہم لبیک، لبیک لا شریک لک، ان الحمد والنعمت لک والملک لا شریک لک، ہمیں گوشتی۔ ادا بعضی روایتاں چہ ہمیں معلوم بیت، لہتے علماء دلیل گی، انچک صحیح مسلم ہے، ہما روایت موجود ہیں، عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ، کہ واجہ کہ ہستیں دو رکعت ونت احرام واسطہ۔ تو بعضی علماء گوشاں کہ اے دوئیں رکعت کہ ہستیں، اے حقیقتا ما ظہر نماز بیتا۔ واجہ دگہ خاصیں نماز، یعنی عمرہ واسطہ دگہ خاصیں نماز نیست۔ البتہ یک ظہر نماز ٹیم بی، عصر نماز ٹیم، نماز وانی نی پدا وتی گدام گورا بکن، افضل و بہتر ہمشے۔ پدا وقتے کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ہشترا کہ سوار بیت اور سوار بیگ ءَ چہ پیسر، بعض روایت، بعض سوار بی، گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم لبیک ءَ چہ پیسر سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر گوشت۔ یعنی اے سنت، اے نبی صلی اللہ علیہ وسلم، صحیح بخاری موجود ایں لفظ، بلے ما گندے کہ اے، یعنی ما گار حساب آئیں۔ اچھی ما چی اچ شروع کنیں، لبیک اللہم لبیک، ہم سے شروع کنیں۔ بلے چاہیے اچ پیسر واجہ نبی صلی اللہ علیہ وسلم سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، اے ہوں ہستیں کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتگ۔ تو اے واقعاتانی چدا بازیں فوائد ما شمارا معلوم بی۔ یکے ہمشیں کہ نبی صلی اللہ علیہ وسلم وقتی کہ سفر درائگا چہ پیسر مدینہ واجہ چار رکعت نماز ونت، یعنی قصر نہ کو۔ بازیں مردم ہمیں جست کن کہ واجہ من سفر ارادہ ایں، پکا روگا آیاں، نہ آیا من مرچی ظہر نماز دنگا در نیتکگاں، ادا ما دو رکعت بواناں یا کہ چار رکعت بواناں؟ چار رکعت بواناں، پرچہ کہ نبی صلی اللہ علیہ وسلم دلیل ایں کہ واجہ مدینہ ظہر نماز وقت درات چار رکعت ون۔ چاہیے چہ بعد پدا واجہ نبی صلی اللہ علیہ وسلم مکہ میقاتا کہ رسیت، مدینہ چہ ڈن، آ ٹیما ڈن نا، ذوالحلیفہ کہ رسے، ذوالحلیفہ واجہ ادا دو دو رکعت ونت، یعنی سفر نماز شروع کو۔ یعنی وتی میتگا کہ درت کہ نی ترا کہ استیں اجازت ایں تو وتی سفر نمازان کہ استیں سفر نمازان شروع بکن، یعنی دو دو رکعت بوان، آ کہ چار رکعتیاں۔ اور ہمیں پیما ادا مارا شمارا یہ معلوم بیت کہ چاریں واجہ نبی صلی اللہ علیہ وسلم ذوالحلیفہ ءَ اے نماز ادا چشیں روایت نیست کہ واجہ یک جاگہ کتا، یعنی ہر یک نماز جدا ونتے۔ واجہ رسیت اودا عصرا، عصر نماز ونت، مغرب، مغرب ٹیما ونتے، عشاء، عشاء ٹیما ونتے، فجر، فجر ٹیما ونتے، پدا ادم ظہر ونتے۔ یعنی ادا اے نیست کہ واجہ مغرب و عشاء نماز جمع کتا۔ چمو استا علماء گوشن کہ نبی صلی اللہ علیہ وسلم ہدی و سنت طریقہ ہمشیں کہ سفریا کہ روگا یا جاگے میتگیا کہ نشتے، میتگیا یا کہ ہوٹلیا یا کہ چیزیا تو نشتے، تو بعض نماز ہمدا بتے، شپ روچی تو داشت ہمدا، گڑا بہتر و افضل ہمشیں کہ ادا نمازاں یک جاگہ مکن، نمازاں یک جاگہ مکن، ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم ادا بچارے نماز یک جاگہ کنگے نیستیں۔ ادا چہ اے ہم مسئلہ مارا شورا معلوم بیت۔ اور ادا چہ اے ہم مسئلہ معلوم بیت کہ استے احرام واسطہ غسل بکن مستحب ہے۔ احرام بندگا چہ پیسر مردم غسل بکن مستحب ہے۔ اور ادا چہ اے معلوم بیت کہ خوشبو بجن، اے کجام وقتا؟ احراما چہ پیسر۔ احراما چہ پیسر، نیتا چہ پیسر کہ استیں مردم خوشبو بجن، اے ہوں سنت و مستحب ہیں۔ اور ہمیں پیم وتی سرا کہ استیں پیسرا ہم تلبید گوشاں یا دانچ وغیرہ چیز جنتے، اے ہوں نبی صلی اللہ علیہ وسلم کتگ۔ پدا چیزے واقعات ہمدا بیت۔ ہمدا ذوالحلیفہ میدان ءَ جندا بی بی اسماء رضی اللہ تعالی عنہا کہ استیں آ چلگ بیت۔ بی بی اسماء رضی اللہ عنہا ادا چلگ بیت۔ بی بی اسماء کہ استیں مارا شما معلوم ہے کہ چدا چہ مارا اے معلوم بی کہ جنیں آدم چچو حرص بیتگا نیکی ءَ صحابہ کرام، حالانکہ اے چنچو روچ راہ ہیں اور پادانی یا کہ ہشترا تکلیف ہیں، سمجھے نا؟ بلے پدا ہم لاپ پوری جنینے، لاپ پوری جنینے، ظاہر ہے دک چلگ بی، لاپ پوری بزاں ما آخری ٹیم آیا، آخری ٹیم آیا، دنگا یک روچی گوستا مدینہ چہ درتکا واجہ۔ تو ہمدا بی بی چلگ بی، چدا چہ معلوم بی کہ آ وہدا مسلماناں چنچو فکر بتا کہ ما وتی حجا ادا بکنیں، وتی فرض حجا ادا بکنیں۔ چہ جاہے کہ مرچی مارا سہولت اللہ داتا درو، یعنی جہاز ہما گھنٹہ دو گھنٹہ توکا روتیں، تو ما دو سے روچا وتی حجا ادا کت کنیں، پدا اتک کنیں۔ بلے بعضے مسلمان اللہ مال داتگا، نعمت داتگا، بلے ایشی قدرا نہ کناں اور اے چیزا وتیگا فائدہ چست نہ کناں اور حجا وتیگا ادا نہ کناں۔ تو ادا بی بی اسماء رضی اللہ تعالی عنہا ہمدا چلگ بیت۔ بی بی اسماء شور معلوم ہے کہ جعفر رضی اللہ تعالی عنہ جنینا۔ جعفر رضی اللہ عنہ جنینا، وقت کہ جعفر شہید بیت جنگا، گڑا اے سانکو واجہ ابو بکر، واجہ ابو بکر سانکو اے جنین، بی بی اسماء۔ تو اے محمد واجہ ابو بکر چکا۔ اے ٹیمبا کہ چلگ بی واجہ ابو بکر لوگ آیا۔ تو اے محمد نامیں چکے بی واجہ ابو بکر رضی اللہ عنہ پیدا بی۔ اچھا، واجہ ابو بکر وفاتی چہ بعد اے جنین آدم پدا واجہ علی رضی اللہ تعالی عنہ سانکو۔ واجہ علی رضی اللہ تعالی عنہ، اشی نصیبہ بچارے، پیسرا جعفر رضی اللہ عنہ اور پدا واجہ ابو بکر رضی اللہ عنہ اور پدا کہ استیں واجہ علی رضی اللہ تعالی عنہ سانکو۔ گڑا ادا پریشان بیت کہ نی چلگ بیتا، نی حج چون بکن؟ یعنی بازیں مسئلہ ہستیں بلاہیں کہ جنیں آدم روگا بی، مثلاً بازیں حیض کے، نفاس کے، وتی ماہواری کایاں، وتی خاصیں، یا کہ چلگ بی، مثلاً لاپ پری بی، مسئلہ چطور ہیں؟ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوشت کہ بی بی تو جان بشود، جان بشود اور یک پچ چیزے ہمودا ہما خاصیں جاگہ بند، تاکہ گد سیل مبا، میلا مبا۔ اور پدا واجہ نبی صلی اللہ علیہ وسلم بی بی گوشت رضی اللہ عنہا کہ تو وتی احرام، یعنی حج درستیں کارا بکن، الا تطوفی بالبیت، ایکو طواف کت نہ کنے۔ مکہ بیتا اودا طواف کت نہ کنے، باقی یعنی درستیں کار کنگے۔ معنی اشیں کہ اگاں چشیں مسئلہ بی جنیں آدم واسطہ ہیں، خاصتاً کہ آئی ماہواری اتکا میقاتا چے یا چہ ہچ پیسر یا کہ راہا، آ نیت چمودا بکن۔ نیت میقاتا چے لازم بکن۔ اے نہ کہ اوشک ما انی ناپاکا نیت جند نہ کن اور روش ما ہمودا پاک بنی پدا نیت کن، نہ۔ نیت وتی بکن۔ آ وتی حج ادا بکن، پرچہ حج پوریں حج واسطہ ضروری نہیں کہ آ پاک بی، بلکہ پاکی آئی واسطہ صرف ہما ٹیم شرطیں کہ آ طواف کنگے۔ آ طواف واسطہ آئی پاکی شرطیں۔ تو ادا اے بازیں مسائل ہمارا معلوم بی۔ یکے ہمشیں کہ احرام واسطہ مردم غسل بکن۔ ادا اے قصہ چہ بی بی ایگا مارا یک دو مسئلہ مہم معلوم بی۔ یکے ہمشیں کہ واجہ گوشت آئیا، حالانکہ آہنی چلگ بتا، وتی ہما ظاہر ناپاکی توکائیں، واجہ چے گو؟ واجہ گو جان بشود۔ معنی اشیں کہ حالانکہ جان شودگا پاک نہ بی، پرچہ آئی پیداگ ہیں، آئی بیماری ہست ہیں، تو جان شودگا پاک نہ بیتے، پرچہ دا معلوم بی کہ ای غسل کنگ آئی چیئے گا؟ احرام ہے گا۔ ای غسل کنگ آئی احرام ہے گا۔ چہ واسطہ جنی آدم گئی مسئلہ بی، آ غسل بکن، غسل بکن، مستحب ہے، غسل بکن۔ تو چدا یک مسئلہ معلوم بکن، احرام واسطہ غسل کنگ مستحب ہے۔ اے یک مسئلہ۔ اور دومی مسئلہ اشیں کہ اگاں چشیں ماہواری ہیں، جنیں آدم مات گوہارے ہستیں، آئی واسطہ ہم غسل مستحب ہے، آئی واسطہ ہم غسل مستحب ہے۔ اور سیمی دا معلوم بی کہ اگاں ماہواری آئیگا ہیں، اشیا چہ باوجود آئی لازم نیت بکن، حج وتیگا شروع بکن، عمرہ وتیگا شروع بکن، احرام یعنی نیت بکن، یعنی کہ وتی نیت یلہ کن۔ اور چدا چہ مان چو پیسرا گوشت معلوم بی کہ صحابیان چچو حرص بتا کہ آ وتی عبادتاں ادا بکناں، حالانکہ لاپوری جنیں آدمے نوک ہمشی یک روچی بی سفر در اتکگاں تو آئیا چلگ بتا، شچ باوجود آ حج در آئیگاں، یعنی مشقت تکلیفی آ یسے برداشت کنگے۔ پدا نبی صلی اللہ علیہ وسلم ذوالحلیفہ چہ ہمیں راہ دیم پہ مکہ نی روگا ہیں، تو راہ دگہ لہتے واقعات ہم بیت کہ آ یعنی فائدہ دیاں۔ یک واقعہ ہمشہ کہ یک دیتی یک مردمے کہ آ دو مردم گپتہ روگا ہیں، یعنی چو بڈش کتا، تلامش کتا اور جند کمزور ہیں۔ تو واجہ گوشت کہ ایشی چون ہیں؟ صحابیاں گوشت کہ اشیا قول کتا کہ ما پادانی حج کناں۔ صحیح بخاری حدیث ہے۔ پادانی حج کناں۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوشت کہ اللہ اشی تکلیف دیگ ضرورت نہیں۔ ترا تکلیف بداں۔ واجہ چارتے کہ آ شت نہ کنگائیں۔ اور آئی قول ہم کتا کہ پادانی رواں حج کناں۔ واجہ گوشت کہ اشی حکم بدیے، سوار بہ بی حج بکن۔ سوار بہ بی حج بکن۔ تو چدا چہ معلوم بی کہ اللہ رب العالمین نہ لوٹی کہ بندہ زور مشقت و تکلیف تر دور بدا۔ زور مشقت و تکلیف دور بدا۔ یعنی بعضی مردم ما گندے پادانی رو حج، یعنی شرطریں یا کہ بلکہ ثواب تریں نہ۔ نبی صلی اللہ علیہ وسلم چہ ثابت نہیں کہ واجہ حج پادانی کتا۔ واجہ حج سوار بیتا، واجہ عمرہ واجہ سوار بیتا۔ تو چم واسطہ مردم ہمینچو کہ سہولت اللہ تعالی داں، ہما ڈولا مردم آئیے باید استعمال بکن۔ پدا دگہ واقعہ بیت، یا جنیں آدمے ہمدا گونڈوے گونا چست کو، وتی گونڈو گوشی، اللہ نبی صلی اللہ علیہ وسلم، ایشی واسطہ حج ہستے؟ صحیح بخاری حدیث ہیں، واجہ فرمائند کہ نعم، ولک اجر۔ ایشی حج ہیں، حج ہستے اور ترا ایشی اجر رسی، ترا ایشی مزد رسی۔ تو اے حدیث اور اے واقعہ ہمارا بازیں یعنی فائدہ رسی۔ یکے ہمشیں کہ گونڈویں چوکے حج، آگاں حج بکاں اور آئی حج ء آئی ثواب رسی، آئی حج بیتیں اور آئی حج ثواب رسی، آئی ہوں رسی اور آئی مات پتا ہوں آئی حج ثواب رسی۔ یعنی مات پتا گوں برنتے گوں گونڈوا، گڑا مات پتاں آ گونڈو ءِ حج ءِ ہم ثواب رسی، یعنی دو ثواب، دو حج ءِ ثواب با، دو حج ءِ ثواب با۔ اور دومی ہمشیں کہ بلے اے حج گونڈو ءِ، نابالغ ءِ، اے حج آ اسلام ءِ حج ءِ جاگہ نہیں۔ وقتی کہ بالغ بیت، اللہ تعالی پدا مال دا، طاقت بی آئیا، آئی سرا فرض ہیں کہ پدا حج بکا۔ فرض ہیں کہ پدا حج بکا۔ اے نہیں کہ اوشی من کسانی حج کتا، نو لہذا اے مال داتا، اوشی من حج کتا، فرض بتا، نہ۔ بلکہ فرض آئی ادا نہ بی، آئی اجر و ثواب رسی، ہنچو کہ اے دگہ نفلی نماز وانے، روچگ داری، آئی اجر و ثواب رسی، ہمیں ڈول حج ہم آئی ثواب رسی۔ پدا نبی صلی اللہ علیہ وسلم ءِ دگہ قصہ ہم ہمیں راہ روگ آیاں بیت کہ یک صحابی یا جنگلی ہرے، ہما زیبرائے گوشن، چی گوشنتی، ہنچینے کشتگت، ہلار کتگا، شکار کتگا، شکاری ہنچ کوہا یلا بیتگا۔ تو آئی شکار کتگا تو آورتگا۔ تو نبی صلی اللہ علیہ وسلم کرا واجہ ہمیں بہر کو تو صحابہ کراماں وارت۔ یہ صحیح بخاری ہے، روایت ہیں، یہ روایت درست صحیح ہے۔ تو پدا واجہ نبی صلی اللہ علیہ وسلم دیما شد تانکہ وادی عسفان رست۔ وادی عسفان کہ استے اے مکہ نزدیکا ہیں۔ تو ادا واجہ کہ رسے، واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوشت کہ اے ہما کور ہیں کہ چدا نبی ہود و صالح علیہ السلام اور اے دگہ نبی چمدا گوستگاں اور حجا شتگاں اور لبیک کناں بیتگاں کہ استے آ حجا شتگاں۔ پدا دگہ صحابی یا ہمے علاقہ یا ودان یا ابوا گوشنتی، آئی ءَ ہوں یک وکشی ہرے ہمے زیبرائے، آئی ءَ شکار کت و آؤ، گڑا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ اے نہ زرت۔ آئی زرت، بلے واجہ اے نہ زرت۔ چیا؟ دوئیں روایت صحیح ہیں، قصہ صحیح ہیں دوئیں، اور صحیح بخاری موجود ہیں۔ تو آ کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم پیسرا کہ آ وکشی ہمے زیبرا کہ واجہ وارت و بہر کو وشتی ورتی، آ چمو واسطہ کہ آ اشان واسطہ شکار نہ کتگ تی۔ انچو کہ ما اش پیسرا گوشت کہ محرم واسطہ آ کہ احرام آئیں نیت کتا، آئی واسطہ شکار کنگ جائز نہیں، شکار کنگ جائز نہیں۔ اور آئی واسطہ اے ہوں جائز نہیں کہ مثلاً شکارے گندی وت نہ کتگے، بلے فرمائی دگرے برو بجنی، شکارے کن بیارے من بدے، آئی واسطہ اے ہوں جائز نہیں۔ اگر دگہ یکے آئی واسطہ شکار کتگ ہم، آئی واسطہ جائز نہیں کہ آ اشیا بوارتیں۔ تو ادا نبی صلی اللہ علیہ وسلم آ پیسرگیں وارت، پمی واسطہ کہ آ ای اشیا چوت نیمگا شکار کتگا۔ اے ہچ صحیح نہ تا، صحابہ کرام، نبی صلی اللہ علیہ وسلم صحیح نہ تا، آئی وت شکار کتگا تو کہ استے آورتگا۔ اور دومی کہ واجہ واپس کو، تو واجہ علت ہم بیان کو کہ ما محرم ہیں۔ معلوم بھی کہ آئی پہ واجہ اشانی واسطہ یا کہ ہمانی اشارہ چے شکار کتگا، چمو واسطہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم کہ استے اے نہ وارت۔ چدا چہ بعد واجہ نبی صلی اللہ علیہ وسلم عسفانہ چہ گوست، صرف یک جاگہ ہستیں، ہمودا واجہ نبی صلی اللہ علیہ وسلم رست۔ تو ادا واجہ رسول صلی اللہ علیہ وسلم گوشت کہ اے صرف جاگہ یک ہم مہم جاگہی، تاریخ جاگہی۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم ادا نشت، ادا واجہ داشت منزل کو۔ اور یہ ہما جاگہ ہیں کہ بی بی میمونہ رضی اللہ تعالی عنہ واجہ ہمدا نکاح کو۔ واجہ پیسرا بی بی میمونہ نکاح کو واجہ ہمیں جاگہ بیتگا۔ اور ہمیں پیما آئی وفاتی ہوں ہمدا بیتا۔ آئی وفاتی ہوں ہمدا بیتا، قبر ہوں ہمودا ہیں۔ تو ادا کہ واجہ رسید نبی صلی اللہ علیہ وسلم، ان مکہ نزدیک 10 میل تقریباً فاصلہ ہیں، 10 میل بیتی مکہ چے۔ ادا کہ واجہ رسے گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوشت کہ ہر کسا کہ حج نیت کتا چانگو، تو اگاں آ عمرہ کنگ لوٹی، یعنی عمرہ نیت نہ کتا، حج نیت کتا، عمرہ کنگ لوٹی تو عمرہ بکن۔ وتی نیت پروشی، وتی عمرہ بکن اور پدا کہ استے حج بکن۔ ہمدا ہم بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ وتی مہواری اتکا۔ بی بی عائشہ وتی ہما سرشود اتکا خاصیں، گڑا بی بی عائشہ پریشان بی گریتی۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم اتک، واجہ گو چے گریوگا؟ گوشتی کہ واجہ من نی نماز نہ واناں، بزاں ناپاک بیتاں، ناپاک بیتاں۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم تسلا دات، واجہ فرمائنت کہ اے اللہ نبشتہ کتگاں، اللہ نیمگا چہ کاینت اے بیماری و نادراہی، لہذا پریشان مہ بی، تو وتی حجاں درستیں عملاں بکن، الا تطوفی فی البیت۔ ادا ہوں نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ بی بیا کہ تو بیتا طواف مکن، بیت اللہ طواف مکن، اے دگہ درستیں کاراں بکن۔ اور نبی صلی اللہ علیہ وسلم آئی حکم کو کہ تو وتی، یعنی حج چینا بکن، یعنی عمرہ وتی کا بل، بی بی عائشہ عمرہ چنا نیت ءَ، گڑا واجہ گو کہ تو وتی عمرہ حج ءَ بدل بکن۔ یعنی چمدا چہ نی تو بزان عمرہ خلاص مکن وتی، بلکن تو حج نیت ءَ بکن، تو حج آئے۔ پرچی کہ ناپاک بی۔ تو تانکہ چم واسطہ ہما روایت موجود ہے کہ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ واجہ حج ءَ چہ بعد، خلاصی ءَ چہ بعد واجہ گو کہ تو عبدالرحمن ءَ وتی براتا، یہ براتا گوشتے کہ تو برو بی بی ءَ عمرہ بکنائیں۔ پرچی؟ پرچی کہ بی بی ہمیں چیزا پریشان بی، گوشتے ہوں کہ اے دگہ مہلوک درو عمرہ کن، حج کن، دو کن، و ایوکا ما، ایوکا یا حج کو، ما ایوکا حج کو، عمرہ نہ کو۔ تو چمو ہمیں وتی مہواریانی وجہ چے۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم حج ءَ چہ بعد فوراً واجہ عبدالرحمن حکم دا کہ تو بی بی ءَ بر اودا بلے احرام بندی تو عمرہ بکن۔ گڑا بی بی عائشہ ہمیں مسجد عائشہ کہ مشہور ہیں تنعیم ءَ، چمو واسطہ بی بی عائشہ مسجد گوشنتے۔ گڑا بی بی ءَ چم دا وتی عمرہ احرام بست و نیت کو اور عمرہ کو۔ تو ادا بازیں مسائل مارا معلوم بیت۔ یکی ہمشیں کہ ہما مسئلہ کہ جن آدم مہواری کہ چی بکن۔ اور دومی مسئلہ ہمشیں کہ آ حج درستی احکاماں کت کن، درستی احکاماں کت کنتے، بغیر چہ بیت اللہ طوافا۔ چدا چہ معلوم بی کہ بیت اللہ طواف کنگ پاکی شرط ہے۔ جمہور علماء کرا شرط ہے۔ اور امام حنیفہ رحمۃ اللہ علیہ اوشی واجب ہے، یعنی اگر یکی علاقہ ایسر دم کہتے، اے حج وغیرہ بیتے۔ بلے اے دگہ علماء جمہور اوشاں کہ نہ، اے شرطیں ضروری۔ پدا نبی صلی اللہ علیہ وسلم وتی دیما را براں کت۔ مکہ نزدیکا ذی طوی جاگہ نام ہے۔ واجہ یک شنبہ شپا ہم درست۔ چود درت کا مکہ مدینہ چی چنچکو شنبہ۔ اے ہفتگے پورا راہا ہیں۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم گو صحابہ، گو لک صحابیہ چہ برز واجہ راہا ہیں۔ تو ادا واجہ رسول صلی اللہ علیہ وسلم مکہ یک شنبہ روچ رست اور روچ 4 ذی الحجہ، 4 ذی الحجہ، پیسر ذی القعدہ، یعنی نوک پہ بیتا 4 ذی الحجہ۔ واجہ ذی طوی ہمیں جاگہ ہمدا وپت، شپا ہمدا واجہ رسول صلی اللہ علیہ وسلم داشت، واجہ وپت۔ صحبہ پاد اتک، گڑا واجہ غسل کو، غسل کو، نماز فجر ونت اور پدا دیم پہ مکہ بیتا شت۔ تو بیت اللہ کہ واجہ کہ داخل بیت، آ بیتا کہ پیداگا، آ سری نیمگا، برزی نیمگا، ثنیت العلیا گوشاں، بطحائے نیمگا چے، اور جاگہ کدا، کدا گوشنتی، چمی نیمگا چے واجہ ات۔ اور مرچیگیں دورا مسجد حرام ہوں، او دا باب لکھتا، باب السلام ہے، کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم چمی دروازگا چے مکہ اتک و بیت اللہ پترت۔ تو اولی سرا کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم مکہ کہ پترت، واجہ شوت حجر اسود کرا۔ حجر اسود چکتے اور دست جا چکتے اور بعض روایت است کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم گریت۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم گریت، پرچہ کہ ہما شوق کہ انچو وہدہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم است نیت کا، تو واجہ چکت اور واجہ گریت ہم۔ اور واجہ عمر رضی اللہ تعالی عنہ قصہ ہم مشہور ہیں کہ آ واجہ آیا ہوں حجر اسود چکے اور گوشتے کہ ما نبی صلی اللہ علیہ وسلم دیتا چکگا تو نقصان و فائدہ نہ دیے، بلے نبی صلی اللہ علیہ وسلم اتباع ہیں۔ تو اے واجہ رسول صلی اللہ علیہ وسلم ہے، یعنی مکہ ہے پترگے حج ہے، تانکہ میں شمے قصہ بھی۔ تو ادا دو سے مسائل مارا معلوم بیت۔ یکی ہمشی کہ واجہ شپ مکہ بیت اللہ چے ذی طوی ہمیں جاگہ ہمدا گوازینت۔ بازیں برات مارا جست کتا کہ ما احرام چہ دا بندے ادھر مکہ ہوٹل وپسیں، وپسیں۔ اچ لہتے برات ہمیں سمجھی کہ لازم تو احرام کنا، لازم ڈائریکٹ برو مکہ عمرہ خلاص بکن تیا۔ چو نہیں، بلکہ دا بچارے نبی صلی اللہ علیہ وسلم شپا ادا وپسیت۔ حالانکہ مکہ نزدیک ہیں، مکہ توک ہیں۔ تو ادا واجہ شپا وپسیت، مانا اشیں کہ ادا وتی اگاں تو وتی احرام گورا کتا تو ڈائریکٹ مکہ بیتا شت نہ کنے، عمرہ وتی کت نہ کنے، تو ابرے ہوٹلا برو، ادا آرام کن، حتی کہ شپا تری بواپس، اے دگہ روچا، یعنی آرام کت کنے، چہ پرواہ نیستیں، حرج نیستیں۔ اے یک مسئلہ ہے۔ دومی مسئلہ استیں کہ ادا واجہ نبی صلی اللہ علیہ وسلم صحبہ جان ششت۔ یک شنبہ روچا صحبہ واجہ جان ششت۔ تو چدا ہوں علماء گوشاں کہ مستحب ہمشیں کہ مکہ حج بیت اللہ، یعنی بیت روگا چہ پیسر مردم جان ہم بشودے۔ اے ہم نبی صلی اللہ علیہ وسلم ہدی و سنت بیتا۔ مثلاً تو ہوٹل جان بشودی، نی بروتے وتی عمرہ کہ استیں آ بکنتے، انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم ہدی و طریقہ۔ باقی واجہ رسول صلی اللہ علیہ وسلم مکہ برزی نیمگا چے، باب السلام چمدا چے آت، تو آیا اے سنت و مستحب ایں یا کہ ہنچو نبی صلی اللہ علیہ وسلم اتفاقی اتکا؟ تو نبی صلی اللہ علیہ وسلم طریقہ بتا واجہ عید ءَ کہ نماز ءَ شتا، شتا دگہ راہی ءَ، اتکا دگہ راہی ءَ۔ ہمے ڈولا دا مکہ ہوں واجہ برز نیمگا چہ پترتا اور جہلی نیمگا، دومی نیمگا واجہ نبی صلی اللہ علیہ وسلم در اتکا۔ تو انشاءاللہ دیمی درس ءَ ما آدگہ حج، عمرہ وغیرہ نبی صلی اللہ علیہ وسلم طریقہ بیان کنیں۔ اللہ تعالی عمل توفیق بدن۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔